بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد. فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن إليها فلما تغشاها حملت حملا خفيفا فمرت به فلما أثقلت دعوا الله ربهما لئن آتيتنا صالحا لنكونن من الشاكرين فلما آتاهما صالحا جعلا له شركاء فيما آتاهما فتعالى الله عما يشركون أيشركون ما لا يخلق شيئا وهم يخلقون ولا يستطيعون لهم نصرا ولا أنفسهم ينصرون وإن تدعوهم إلى الهدى لا يتبعوكم سواء عليكم أدعوتموهم أم أنتم صامتون إن الذين تدعون من دون الله عباد أمثالكم فادعوهم فليستجيبوا لكم إن كنتم صادقين ألهم أرجل يمشون بها أم لهم أيد يبطشون بها أم لهم أعين يبصرون بها أم لهم آذان يسمعون بها قل ادعوا شركاءكم ثم كيدوني فلا تنظرون إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين والذين تدعون من دونه لا يستطيعون نصركم ولا أنفسهم ينصرون وإن تدعوهم إلى الهدى لا يسمعوا وتراهم ينظرون إليك وهم لا يبصرون خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. قال الله تعالى هو الذي الله مالت يعني إلى الله سبحانه وتعالى خلقكم إن أنتن ياسجني يفتراتشو من نفس واحدة كان ديتيوت يفتراتشو وجعل يادرج منها كزايك نفس زوجها اندوان يادرج ليسكن إليها لركانا ودسوا للرقاقا زندا نبي جنسوا عند سيهون عند الرقاقانا عند ركا بمالة الله سبحانه وتعالى خالق السبتشا مهون ينقرن على الآية قريبا في أواخر كتاب التوحيد يا شباب باب قول الله تعالى فلما آتاهما صالحا جعلا له شركاء من البابان زالي بس في آيتنا الآية هذه فيها ثلاثة أقوال مشهور عند جماهير المفسرين هو الذي خلقكم من نفس واحدة مالت من آدم النفس الواحدة هذه نفس آدم وجعل منها كالصايا للرجاء نفس زوجها تندوان مالت حواء بلو الزالة انجدي قال فسرناهم سندرس فلما آتاهما صالحا جعل له شركاء فلا إشكال استهون آدم إنما الناس جعل من بلاه حواء እና ለዛ ብዙ ጥያቄዎች አሉ المهم አንድ ቀውል እዛም ያም ዶሚሩም ይሄም ይሄ ነው ብለው የሚፈስሩ ጀማሂር العلماء او المفسرين አብዛኛቸው በዚህ ላይ القول الثاني نعم هو الذي خلقكم من نفس واحدة مالت نفس آدم ነው وجعل منها زوجها ጥንዷን ሐዋን ከሱ ፈጠረ ማለት ነው لكن جعلك ملو هلا جعلك ملو جمرو استطراد يبالغ نعم استطراد يا شباب كون مفيت بلنا الاستطراد
ስለዚህ استطرادا ነው ከዛ በኋላ جعل له شركاء ለአደምና ለሐዋ ሳይሆን ለዙርያዎቻቸው ለልዋሊደይን ለሌላው ዙርያ ነው ብለው استطرادا ነው ከዛ በኋላ የሚመጡ ضمائሮች ይላል وهذا ما ذهب وما إليه الشيخ السعدي رحمه الله تفسيرون እንግዲህ እጃችን አለ ያንና ያለ القول الثالث اصلا ذكر ادم وحواء لم ايه ولا نهايه واضح يا شباب الايه لم تتعرض لادم ولا لحواء كما جمرهم التذكروا زال እንግዲህ والذي خلقكم من نفس ማለት جنس النفس ነው ከአንዲት ህይወት የፈጠረራችሁ ዘውጃችሁንም ጥንዳችሁንም ከዛችሁ ነፍስ አይነት ያደረገላችሁ رأسا آدم وحواء من التدرجوا التذكرون قصاهم የሚቀጥለው እዙ ወደዙ ነው የሚመለሰው እንግዲህ ሁሉም ተፍሲር አለ المفسرون ጻፉት ላይ وهذا اختيار الشيخ ابن عثيمين رحمه الله رأسا آدم وحواء من التدرجوا ነው የሚሉት ያ شباب ያ ጀማሂሮች የሚፈስሩበት ተፍሲር የሚመረኮዘው بقصة مذكورة عن ابن عباس كابن عباس يتذكر قصة الله بس لا تنترسو ስለሆነ قصة من أساسها مكذوبة موضوعات سبات ስለሌላት ያ ቀውል እንግዲህ ምን አይሆንም እየተባለ ነው ያ شباب አይሆንም ሌሎች ንሱሶች ጋር ራሱ ይጋጫሉ ابن عباس ያ شباب ሁላችንም እናስታውሳለን ከአደም እስከ ኑህ ድረስ ስንት ቀርን አለ ይላል 10 ቀርን አለ 10 ቀርን ሁሉ በምን ላይ ነው ይላል على التوحيد نيلال حدث الشرك في قوم نوح لا جعل له شركاء لا دمنا لحوا كارغنا الشرك ما تلقينه በጣም ይሽካላል መልስ ብለው ያቀረቡት ሽርክ አጣዓነ ይላል መሳኢላቸውም ላይ ኢብኑ አብዱል ወሃብ ሽርኩ ምንድነው ነው የሚሉት ያው ነው ሽርክ አጣዓም ሆነ ሽርክ العباده ቢሆን ሽርክ አይነቱ አንድ ነው ስለዚህ በዛ قصة لا يتمسرت سلونا قصة من قد لستة أوجه قول المفيد إحلال قال لك الزين دا متأبك باطلانات لأنها مرفوع نقر يلم بززورها مرفوع أسفل لقا لاتنيا شباب من بيبالو كون دا رقزي شيطان متو وهدي شو استيالو من دنو تاكي على شوي بس هو كرسي مطال بمني هنا على كل الأحوال በኔ ስም ተሪው ካልጠራሹ አንድ ኑሮት በሆድሽ ሰንጥቆ እንዲወጣ አረጋለሁ ምናምን አላቸው ነው የሚለው ቂሷ ይሄን እንግዲህ አደምና ሐዋ ይሰድቃሉ ካል ሽርክ في الربوبيه የገቡ ነው ማድረግ አይችልም ሸይጣን እንደገና ደግሞ ዛሬ ሲመጣ انا صاحبكم الذي اخرجتكما من الجنه الى እንደዛ ያለ ሰው እንዴት ያምኑታል እነሱ ኢብሊስ ምን አላቸው ነው የሚባለው ወስውሼ ያችን ዛፍ እንድትበሉ አርቄ ከጀነት ያወረድኳችሁ ያ ነኝ ይሄን ይያለ ያምኑታል شباب አደምና ሐዋ طيب እንግዲህ ቂሷም ፈብረካ ከመሆኗ አንዳንድ በኩል ማለት ነው ሌላ ያረጋል ብለው ካመኑ ሩቡብያ ላይ ሊያሻርኩ ነው አይችልም ካሉ وهو المتعين ይሄንን ማድረግ አይችልም ካሉ ደግሞ ላይ ይصدقان ይሄን አርጌ አወጣለሁ ምናምን በሚለው ምን ያረጉት አይصدقوትም وكذلك لم لنا لا شباب እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala አደም ከዘይ ሸጀራ በልተው እንደተወበቱ አላህ ነምፀው እንደገና በኋላ ተወብተው አላህ እንደተወበተ ነግሮና ይሄ ሽርኩ ለሳቸው ቢሆን እንዳሻረኩ ነግሮ ምኑን ላይ ነገረን ተውበቱን አልነገረን አሻርከው በዛው ላይ ከሞቱ ደግሞ ምንድነው የሚሆነው ያ شباب ሙሽኪል تجويز الشرك على الانبياء አስቸጋሪ ስለዚህ በዛ የተነሳ የመጀመሪያ ቀውል ያልነው ምን ይሆናል ነው ምንለው ستة اوجه ذكروا على كل الاحوال القول المفيد ያለው ሰው ያያል ስለዚህ ሁለቱን ነው እንግዲህ ምን ይዘው የኛውን استطراد የሚለውንም وان ضعفه الشيخ ابن عثيمين እሳቸው እሱም መጀመሪያው ላይ ያደም ከአደም ነፍስና አደምና ሐዋ ናቸው ብለን ጀዓላ ላይ ደግሞ ضميرun ለሌላ ማድረግ ይሄ استطراد ምንድነው አይደለም ይላሉ እሳቸው ትንሽ ቀውሉን ደከም
ወደ ማድረግ ቢሄዱም ላ هذا معروف የታወቀ እኮ ነው ሸበብ ብዙ ቁርአኖች ላይ ስንቀራ ስለ አንድ ርዕስ ይጀምርና ለገና استطرادን ምን ያመጣል ሌላ ያመጣል في الزخرف ብንቀራ ለምሳሌ ወለኢን ሰአልተሁም من خلق السماوات والارض لا يقولون خلقهن العزيز العليم لا እንግዲህ እሳቸው አባባል እዚህ ያልቃል ግን በዛው استطرادا من الهلال الذي جعل لكم الأرض مهدا وجعل لكم فيها سبلا إيالا من الهلال والذي نزل من السماء ماء بقدر فأنشرنا به بلدة ميت يهي النسوة للمكو النسوة أبابا لسايا كلام الله سبحانه وتعالى استطرادا يهي نظائر وتبزو سلالوت الذي ذهب إليه السعدي يعني ابن القيم يمرطت النوب لنا السوء صوابنا يعني يوساتشو يالوتم ሁለቱ ቀውሎች ተቀራራቢ ናቸው ያኛው ትንሽ ችግር ያመጣል ነው ስለዚህ ምን ይላል فلما تغشاها يكون النبات ጊዜ ይላል كناية عن الجماع يا شباب كلام ላይ አውላ መስቱም النساء ይላል ሌሎችም ኪናያቶች ይጠቀማል አሁንም تغشاها እንግዲህ هن لباس لكم وأنتم لباس لهن نوك تغشي مالت ما كون يكون النبات ጊዜ ይላል حملت تشكمت ነው የሚሉት ጸነሰሰች حملا خفيفا ቀላል የሆነን ሸክም ተሸከመች ማለት እንግዲህ ጽንሱ في أول الأمر ربما لا تحس به هي ትንሽን ሸክም ትንሽን ማርገዝ ቀላል የሆነን አረገዘች فمرت به لزاو خفيف هنا علفتشبات يمر عليها زمن الناس يفسروا لنا እንግዲህ ያንን ትንሽን ሸክም ተሸክማ ወዳወዲህ ትልጀመር ይላሉ እሱ ሳይሆን የተፈለገው ወዳወዲህ ትላለች ثقيلም ቢሆን خفيفም ቢሆን فمرت به ማለት እንግዲህ ጊዜው በዛው خفيف እንደሆነ አለፈችበት فلما اثقلت በአንድ ስንቀራ እንግዲህ እናዳግመዋት የከበዳት ጊዜ دعوا الله يالف الاثنين الكون لالتقاء الساكنين نطقن من እናረጋዋለን ጥለነው ነው ባልም ሚስትም አላህን ለመኑ አላህን ተማጸኑ ربهما አሳማሪያቸው የሆነውን ይላሉ ፈጣሪ ተንከባካቢያቸውን ዱዓ አደረጉ ለኢን አተይተና ሷሊሐን ሷሊህ ከሰጠን لصالح تعريفه ብዙ ጊዜ ብለናል እሱ ነው የተፈለገው ወይስ ታሙል ኸልቅ ወሳሊሙል አዕضاء ማለት ነው ሁለት ቀውላውን ሙፈሲሮች ያመጣሉ የተፈለገው ይሄ የተሟላ አካል ያለው አቅለን ወአዕضاءን የተሟላ ሆኖ ሷሊህ ከሰጠን ለነኩነነ من الشاكرين ካመስጋኔዎች እንሆናለን ብለው አላህን ለመኑ قالم قبو إلى الله سبحانه وتعالى فلما آتاهما صالحا نزان للمنوت انقدي يتستكاكل لجسداتشو قزي جعل له شركاء لله أقاري أجقاري وچادرقو فيما آتاهما بسداتشو سقا فتعالى الله عما يشركون الناس كم يقاروا الله سبحانه وتعالى كف على يترقيتانا بهذا القول مجمري يالنون كم يضعفوا عندنا نزا يالناچو እንዳሉ ሆኖ ቂሳው እነዛ ስድስት ወጆች ያضعفዋታል ብለናል موضوعات ብለዋል ابن حزم ሌሎችም ያሉ አሉ እዛ አያው ላይ ራሱ جعل له شركاء ለአደምና ለሐዋ ቢሆን እኮ شركاء አላደረጉ ያረጉት ምንድነው شريكا واحدا ለዛ بالتسميه እንግዲህ መጥቶ ምን አላቸው ብለናል ልጁ እንዲኖርላችሁ ከፈለጋችሁ ማን ብላችሁ ጥሩት አለ ነው የሚሉት عبد الحارث بلوت لمن عبد ابليس على عالم يسواكف مفرقهم هنا كذا ملكت عنده ይሄ ነው عبد ابليس ቢል ሊያውቁት ነው ኢብሊስ መሆኑ ያታለላቸው እኮ ነው እና አደም የሸይጣን የኢብሊስ ስም ሐሪስ መሆኑን ሳያውቁም ወይ بنفس القران እኮ علم ادم الاسماء كلها حارث ነኝ ቢላቸውም ያውቁታል አደም ሐሪስ እንደሆነ ሐሪስ የኢብሊስ ስም መሆኑን ምን ያደርጋሉ ይያልና ያውቃል ስለዚህ አልሙሂም جعل له شركاء
ይሄ እንግዲህ ለዝርያዎቹ ለመሆኑ ሹረካ ያረጉት እንግዲህ ሌሎቹ ናቸው የሳቸው ዝርያ كذلك في نهاية الآية من الله فتعالى الله عما يشركون يشركان سائل عما يشركون على تلزه على كل الأحوال الله سبحانه وتعالى جنس ذرية بني آدم ينسون يتعينقرن ይህን ማለት እንግዲህ ሰዎች ከአደም አይደለም የተፈጠሩት ሐዋት አደም አይደለም እሱ ሌላ አያ ላይ አብራርቷል አላህ Subhanahu Wa Ta'ala አደም ከጢን ናቸው ሐዋ ምን ዲልዒሂ አልአይሰር ነው የተፈጠረችው وبث منهما رجالا كثيرا ونساء ይሄ አለግ لكن في هذه الآية የተቀሰደው ዝርያዎች ናቸው ነው ወልዕልሙ عند الله سبحانه وتعالى አላህ የጠራና ከፍ ያለ ነው እነሱ ከሚያጋሩት عما يشركون እንግዲህ عما يشركون ከሽረካዎቻቸው አይሽሪኩና ለመሆኑ ያጋራሉ እንዴ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala አያጋሩን ما لا يخلق شيئا ምንም የማይፈጥር شيئا እንግዲህ ምን አንከሪ ነኪራ ነው ተብሏል وبعد ذلك في سياق النفي والرد تعم كل شيء وهم يخلقون الناس እንኳን ሊፈጥሩ የሚፈጠሩ ሆነው ያለ እነዛን ፍጡራኖች خالق الارض والسماوات ጋር ያጋራሉ ወይ አያጋሩ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ተንከር ባለ መልኩ ከሽርክ የከለከለ ነው ولا يستطيعون የማይችሉ የሆኑን ያጋራሉ ወይ لهم ለነሱ نصرا እርዳታን የማይችሉ لعابدهم ማለት ነው لهم ማለት እንግዲህ የሆነ ነገር አጋጥሟቸው ኑ አግዙኝ ቢሏቸው ማያግዟቸው ደፍዓል መክሩህ ደፍዓል ሸር ማይችሉ ለሚገዟቸው አካሎች ደካሞችን እነሱን ያጋራሉ ወይ ያጋሩ ولا انفسهم ينصرون እንኳን የሚገዟቸውን የሚያመልኳቸውን ቀርቶ ነፍስ ራሶቻቸውን እንኳን የማያግዙ ከራሳቸው የማይከላከሉ وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه كلهم ይሄ ጣውት እንግዲህ በወርቅም ሰራው በፊጣም በእንጨትም መጥቶዝም እንደዚህ አርፎ ቢቀዋው ቢልሰው ያን ለሰው ነገር ምን ማድረግ አይችልም እንኳን ዝምቡን መፍጠር ቀርቶ ቢልሰው እንኳን የሆነ ነገር ቢቀማው ያንን ማስመለስ አይችሉም في النهاية ضعف الطالب والمطلوب ነዛን የሚፈልግም ተፈላጊዎቹም ምን አይነት የደከሙ ደካማዎች ናቸው طيب وإن تدعوهم بتطرواቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ተጠራቸው ብለው ይፈስራሉ في هذه الآية وإن تدعوهم ناجبا من أفعال من الأمثلة الخمسة كون تدعو واو الله إن يطالچው ምኑን ነው ኑኑን ነው ስለዚህ ብትጠራቸው ቢሆን ዋው ምን አይሆንም ነበር مسند الى واحد ቢሆን አይ ወይን ተድዑሁም ነው የሚሆን እንደሱ ምን ሌላ ቦታ ይኖራል ወይን ተድዑሁም ብትገዟቸው ወይም ብትጠሯቸው ብትማጸኗቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala الى الهدى ወደ ቅናቻ ብትጠሯቸው ነው ያላችሁ لا يتبعوكم እንኳን እነሱ ወደ ቅናቻ ሊመሯችሁ እናንተ እንኳን ወደ መመሪያ ወደ እስልምና ብትጠሯቸው አይከተሏችሁም አለ አላህ Subhanahu Wa Ta'ala سواء عليكم በእናንተ ላይ እኩል ነው አዳውቱሙሁም እነሱን መጥራታችሁም አም አንቱም ሷሚቱን ዝም ማለታችሁም እኩል ነው ብትጠሯቸው ጀማዳት እኮ ናቸው ጀባብ ጀማዳት ኢማ من الذهب وإما من الفضة وإما من المدر وإما من እንደዚህ ናቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል ان الذين نزل الى الله سبحانه وتعالى እንግዲህ ቂራአችን ይሄ ነው የኛ ሰዒድ ኢብኑ ጁበይር ቂራአ አለ ይላሉ ይሄን ፈስረና ያዋለን ان الذين نزل تدعون على حذف العائد تدعونهم ነው እናንተ የምትማጸኗቸው የምትገዟቸው አካሎች من دون الله ከአላህ ሌላ عباد امثالكم እንደናንተ አይነቶች ፍጡሮች የአላህ ባሮች ናቸው العبودية العام እንግዲህ እንደናንተው ናቸው فادعوهم تحدي ይባላል ይሄ ሸባ አምሩ
አምረል ምንድነው የሚባለው ተሐድ እስኪ ጠሯቸው فليستجيبوا لكم መልስ ይስጧችሁ እስኪ መርሐባ ይበሏችሁ لجلب النفع أو لدفع الضر ጠሯቸውና እስኪ ያንን ያላችሁትን መልስ ይስጧችሁ إن كنتم صادقين እውነተኛ ከሆናችሁ አሊሃ ናቸው በማለት እውነተኛ ከሆናችሁ እስኪ ይሄን አድርጉ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala يتحدى المشركين نوع من التحدينا فدي إن تنسب الاسم ترفع الخبر نو الذين سمعنا تدعون صلة عباد خبرا قراءة بزلاين إن الذين بلو يقرأوا إبال السعيد بن جبير أحد التابعين المعروفين من أصحاب ابن عباس رضي الله عنهما إن الذين تدعون من دون الله عبادا أمثالكم በዛ ጊዜ እንግዲህ ምን ሊሆን ነው ኢንና ፊያለቱሃ ኢን الذين ليس الذين قال እነዛ አይደሉም ተድዑና من دون الله ከአላህ ሌላ የምትገዟቸው የምታመልኳቸው የምትጠሯቸው አይደሉም ዒባደን ባሮች አይደሉም አምሳለኩም እንደናንተ አይነት አምሳያ ባሮች አይደሉም ከናንተ በታች ናቸው እኮ አይደል የሚለው ማዕናው ዛሬ ባይሆን ሁለቱ ማዕና እንደናንተ አምሳያ ናቸው እንደናንተ አይደሉም ማለት ማዕናው አይጋጭም ወይ ፈዋቲህ ላይ እኮ አሳልፈናል ያ ሸባብ في العراق ያስታውሳል የለም نعم እዛ ላይ አሳልፈናል في الفواكه الجنيه على متممه الاجرميه طيب ስለዚህ ይሄ እንግዲህ እንደናንተ ናቸው ማለት እንደናንተው ፍጡራኖች ናቸው አላህ يفتق والله خلقكم وما تعملون በዛ እንደናንተ አይደሉም ማለት ደግሞ እንግዲህ ወደፊት የሚመጣ አያ ያብራራ እነዚህ የሚያመልኩት አካሎች እኮ እንደኛ አቅል አላቸው በላቸውም አላቸው አልተጠቀሙትም እንጂ አይን ጆሮ እግር እጅ ምላስ የሚናገሩበት ይሄ እነዛስ የሚያመልኳቸው የላቸው ስለዚህ እንደናንተ አይደሉም ማለት በዛ አይነት መልኩ ነው በመخلق በምናምን እንደናንተ ናቸው በዚህ ይሄ ባለመኖር ደግሞ ከናንተ የወረዱ ዝቅ ያሉ ናቸው አለሁም ለነሱ አላቸው ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala አርጁሉን እግሮች አሏቸው ወይ يمشون بها የሚሄዱባቸው እግሮች አሏቸው ወይ አሏቸው የላቸውም ቀርጽ ግን አለ ማይሄዱበት እኮ ምን አድርገው ይቀርጻቸዋል ያለው እንደ ሰው ስዕል አርገው አይኑም እንደዚህ ወደፊትም እንደሚመጣው የሚያይመስሉ የሚሄዱበት እግሮች አሏቸው ወይ የላቸው አም ለሁም አይዲን يلطشون بها ياخذون بها البطش الاخ የሚይዙ የሚሰጡባቸው ደግሞ እጆች አሏቸው ወይ የላቸው አም ለሁም አዕዩን يبصرون بها የሚያዩባቸው አይኖች አሏቸው ወይ የላቸው አም ለሁም አዳኑ يسمعون بها የኡذን ጀምዕ ነው አዛ የሚያዳምጡ የሚሰሙባቸው ጆሮዎች አሏቸው ወይ ቁል ادعوا شركاءكم እንዲህ ባላቸው የናንተን ሹረካዎች ምታጋሯቸውን አላህ ጋር አማላክታችሁን ጥሯቸው ثم كيدوني ከዛ እናንተም እነሱም ተሰባስባችሁ እኔን ተተናኮሉኝ በላቸው فلا تنظرون ጊዜ አትስጡኝ አታቆዩኝ አሁን እንደፈለጋችሁ የፈለጋችሁትን አርጉ በላቸው እና ምንም ችግር ልታደርሱብኝ አትችሉም الجملة الآتية كالعلة لما قبلها إن ولي الله يعني أقاجي رداتي الله نو الذي نزل الكتاب يا جيتا قرآن المصحف يا ورد قرآن بفيت يالو مصحفات وچنم يا ورد جيتا السو نو أقاجي السو نيغا نو نيغا ምንም አይነት ጉዳት ልታደርሱ እናንተም የናንተ ሹረካዎችም አትችሉም በላቸው على معنى قوله تعالى والله يعصمك من الناس لذكر يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس ورد من عرقوا بلنا النبيات صلى الله عليه وسلم يتأبقوا صحابة تشاتشون بشباك وإن بمسكوت بكبلوا السماء الرواجه تبلوان الناس الذي تباكيه السنة وهو
الله سبحانه وتعالى يتولى الصالحين ደጋግ ባሮቹን የሚሾመውና የሚንከባከበው የሚጠብቀውም እሱ ብቻና ብቻ ነው ብለህ ንገራቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ለረሱሊሂ ይናገራል والذين النزا تدعون من دونه كالله ሌላ የምታመልኩ የምትጠሯቸው لا يستطيعون نصركم እናንተን ማገዝ አይችሉም ضميرو ማነው መስደሩ እንግዲህ ወደ መፍዑሉ ተጠግፍ ولا انفسهم ينصرون እናንተን ማገዝ ቀርቶ ራስ ነፍሶቻቸውንም አይረዱምና አያግዙም وإن تدعوهم አሁንም ብትጠሯቸው الى الهدى ወደ ሁዳ ብትጠሯቸው ወደ ሐቅ لا يسمعوا አይሰሙም وتراهم ታያቸዋለህ ينظرون إليك ወደ አንተ የሚያዩ ሆነው ታያቸዋለህ እንግዲህ ሙቃቢሊን ለከ بأعين اصطناعية እንደዛ እኮ ነው ያለው አይን ተሰርቶላቸው እዛ በተሰራላቸው አይኖች ተከብለው ወደ አንተ ታያቸዋለህ وهم لا يبصرون እነሱ ማያዩ ሲሆን ያያሉ አያዩም ስለዚህ አንተ ያየው አንተ የምትሻለው እንዴት ያንተ ኢላህ ሊሆን ይችላል አንተ እኮ አብጅተው እኮ ሰዎች እኮ ያሸባብ አቅላቸው የት እንደሆነ አንተ አስተካክለው ጠርበው ተሸክመው ከዛ ከገባበት ቤት ያወጣው ዛሬ ይወጣል ነገ ይገባል ይያልከው እንዴት ብሎ አቅል ያሸባብ ይቀበለዋል ይሄን ትክክለኛ ጤናማ ሰው አይቀበልም لكن تقليد الاعمى يبال وجدنا عليه ابانا اسنو سون ይዞት የጠፋው እንጂ ቆም ብለው ራሱ እዛ ያንን ይዞ ሲሄድ አልሄድም አለ እንቢ አለ አንደኛ እኮ እውነት እንኳን ቢሆን ያሸባብ አልሄድም ማለት እኮ ድካም ነው ቁዋ ነው አልሄድም አለ ይላሉ አይሉም ይላሉ ያሸባብ ነሳራ هذا البلد የሚያወጡበት ቀን እኮ አለ ያጣውታት እዛ አልሄድም አለ نسأل الله أن يهدينا ويهديهم الناس ስለዚህ ያሸባብ ዳዕዋ ያስፈልጋል ዳዕዋ ደግሞ ቢያገኙ የሚሰልሙ አሉ በተለይ ነሳራዎች እኮ ምንድናቸው ብለናል ያሳልፈናል ይቀበላሉ እነዚህ አይሁድ የሚባሉት ናቸው መጥፎዎች ሳቸው ሙንከሚሹን ወደ ዲናቸው እኮ ምን ያረጉም ተብሏል አይጣሩም እንደገና ሰውም እንዲጠራቸው ምን ያረጉም አይፈልጉም لكن من ነሳራዎች በጀህል ነው ያሉትም በተጅሪባም ሰብቷል ዳዕዋ ያስፈልጋል ሳንፈራ بحرية التعبير عليه ይላሉ እውነትም ይሁን ውሸት المهم ፍርሳው ባይሆን ማዕል على بصيرة መሆን አለብን እንዳናበላሽ ምን እንድጣራው ነገር ጠንከር ብለን አውቀን ዳዕዋ ማሰማት ያስፈልጋል እና ስለዚህ ስታቸው ወደ አንተ የሚያዩ ይመስላሉ لكن في الحقيقة ምን አያረጉም አያዩም ስለዚህ እንግዲህ የማይሄድ የማይዝ የማያይ የማይሰማ የማይናገር እንዴት ብሎ አምላክ ሊሆን ይችላል እንዴት ብሎ አምልኮ ለሱ ሊሰጠው ፈጽሞ በማንኛው ማረዳድ አይገባም خذ العفو الى الله سبحانه وتعالى عفو ياس ቅርታ ማለት ነው وامر بالعرف በመልካም ደግሞ እዘዝ بالمعروف بالعرف واعرض عن الجاهلين ይሄን ስታረግ ደግሞ ይኖራሉ እንቅፋቶች አይጠፉም እነዛን ጃሂሎችን ማህይማኖችን ደግሞ ችላ በላቸው እነሱ ጋር እንግዲህ ሙሐዳ ሙኻሰማ ኒዛዕ ውስጥ አትግባ መጥፎ እንኳን ቢወሉልህ አንተ ኸይር ዋልላቸው هذه الايه لها እንግዲህ ወቅፋ طويله ብዙ ሰልበለዝ ዙሪያም በህስ የተጻፉም አሉ በጣም ማሻአላህ ብዙ ማዓኒን ያዘለች በመካሪም الاخلاق አንቀጽናትና አላህ Subhanahu Wa Ta'ala ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ይሄንን ያዝ በማለት ያዛቸዋል ወሚን ወራኢሂ ኡመተ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም خذ العفو መባል ትእዛዙ ለሳቸው ሙባሽር ሲሆን صريحا ለኡመታቸውም በአጠቃላይ ነው ونعود الى تفسير الشيخ رحمه الله طيب قول الله تبارك وتعالى هو الذي خلقكم من نفس واحدة الآيات أي هو الذي خلقكم أيها الرجال والنساء نانت وندوچم سيتوچم المنتشرون في الأرض
በመሬት እንግዲህ ገጽታ ተሰራይታችሁ ተበትናችሁ የምትገኙ ወንዶችም ሴቶችም ሁለቱም ጾታዎች እናንተን የخلቃችሁ አላህ ነው على كثرتكم وتفرقكم በብዛታችሁ ጋር በያገሩ የተበታተናችሁ መሆናችሁ ጋር من نفس واحدة وهو آدم أبو البشر صلى الله عليه وسلم وجعل منها زوجها دي من نفس واحدة أيننا يالون وجعل منها زوجها أي خلق من آدم زوجته حواء لأجل أن يسكن إليها ليسكن انجدي لا متعللنا يالون دي كليلا كجنس بيون استقارين زام في سورة الروم إن شاء الله المتعال ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة طيب لأنها إذا كانت منه حصل بينهما من المناسبة والموافقة بدك السجنس ستون مكاكلاتشو يتجنال كمسماماتنا كموافقة ما يقتضي سكون أحدهما إلى الآخر عنده ودانده مركاتن انجدي ما يسفرد يتجنال فانقاد كل منهما إلى صاحبه بزمام الشهوة كلهم انجدي بزمام بشهوة قاچا انجدي كلهم يقوتتال فلما تغشاها أي تجللها مجامعا لها تجلل أو تغشين قدر الباري أن يوجد من تلك الشهوة الله كان التبا والسنة كذا الشهوة اندقن وذلك الجماع النسل يوجد نائب الفاعل فحملت حملا خفيفا وذلك في ابتداء الحمل لا تحس به الأنثى ولا يثقلها دي شعور يلاتم أي كبداتم فلما استمرت به فمرت به علون بمن فسر استمرار معناه أنه حملا خفيفا إزاي كتلج بالزي مالتنا به بين هلالين إنه عندنا نسخة لين وأثقلت به حين كبر في بطنها يا شباب كبورة كبيرة فرق بزوب لنا كبورة لحس سايهن لمعنوي نجر سيهن أو كبورة مبالو إلى عند نجر معنويا من سيهن بخير بهن بشر كبد على سيهن كبورة حسا كهنا كبير الصبي نونجي كبورة من إلى عيب بالم إلى على كل الزابطن على انجدي يادق سمتا فحينئذ صار في قلوبهما في قلوب الزوج وزوجه الشفقة على الولد እንግዲህ ዝነት መጣ ይሄ እንዴት ብሎ ይወጣ ይሆን እንዴት ይሆን وعلى خروجه حيا صحيحا سالما لا آفة فيه فدعوا الله ربهما لئن آتيتنا ولدا صالحا لمنعت نعت لمنعت من يال النوبة قدس أي صالح الخلقة تامها لا نقص فيه بس بالجاس أكثر الشيخ السعدي صالح الملون في هذه الآية مع أن فيه قولين لنكونن من الشاكرين فلما أتاهما صالحا على وفق ما طلبه إن ينقدي وهون فتوه فاون مسكنوتال ما وقو ضم الواو وكسرها فتحون እንግዲህ ታያላችሁ ውፍቅ ይባላል ብለዋል ውፍቅም ይባላል አማ فتحها والله اعلم እንግዲህ በዛ የፈለጉትን በሚስማማ መልኩ አላህ የሰጣቸው ጊዜ وتمت عليهم النعمة فيه የጌታ ኒዕማ በዛ በወለዳቸው የተሟላ ጊዜ جعل له شركاء فيما آتاهما أي جعل لله شركاء في ذلك الولد فيما انجدي موصولا يا رغوات الذي انفرد الله بإيجاده والنعمة به እንግዲህ በማስገኘት በመፍጠር ጸጋ አድርጎ ለወላጆች በመስጠት እንግዲህ ብቸኛው እሱ ሆኖ ያለ ሌላ አጋሪዎች አደረጉ وأقر به أعين والديه አይናቸው እንዳርፍ ያበረደላቸው የሆነ እሱ ብቻ ሆኖ فعبداه لغير الله
إما أن يسمياه بعبد غير الله كعبد الحارث وعبد العزى وعبد الكعبة ونحو ذلك. عبد العزى يعمله عزيز الملين وراء العزيز لا كلام فيه. قدي عزير نعمله؟ نعم. عبد العزير كهنا نعم. طيب عبد العزى عبد العزير. طيب عموما إيه وده من يهدنا سويا شباب الزاتش وده قصة إشارة يادرقونه كلا ما قيل. طيب أو يشرك في الله في العبادة بعبادة ويدقم ليقار بعدما من الله عليهما الله كلقس الله تبارك وتعالى بما من من النعم التي لا يحصيها أحد من العباد. ولهذا أو وهذا انتقال من النوع إلى الجنس. ساتشون دي إننا مجمّر عليه إنجدي كنوع ولا جنس كعين إلى الجنس يبال ياونه إنجدي نوعنا جنس قرار ربالو عندنا أعم عندنا وخصنا ميوان. لا من علو فإن أول الكلام في آدم وحواء ثم انتقل إلى بين هلالين صفال ثم انتقل الكلام ونبر ويدقم ثم انتقل إلى الكلام في الجنس. يعني ما نبابال نويانا شباب ابن القيم عبابال من يلوتال بلنا لساتو استطراد نوم ملود. سلزي مجمّريا بداية الآية ولي آدم وحواء نبر الزب وتاسي درس دقمو استطراد لليلا هنا بما يروج ميمتو تنجد الليلة وجهانو. طيب على كل الأحوال نجدي أقرب مصدر بلنا على القول المفيد على كتاب التوحيد سلاي يعني نقدم على النونبا بتفكر مقرات مطالعة يسهل قال. طيب ولا شك أن هذا موجود في الذرية كثيرة. عبادة شرك في العبادة نجدي في ذرية آدم وحواء ببزات مجنيتها يتراتر منه. فلذلك قررهم الله على بطلان الشرك وأنهم في ذلك ظالمون أشد الظلم سواء كان الشرك في الأقوال أم في الأفعال. فإن الخالق لهم من نفس واحدة الذي خلق منها زوجها وجعل لهم من أنفسهم أزواجا ثم جعل بينهم من المودة والرحمة ما يسكن بعضهم إلى بعض ويألفه ويلتذ به ثم هداهم إلى ما به تحصل الشهوة واللذة والأولاد والنسل إنه اللي مرات شوس. ثم أوجد الذرية في بطون الأمهات وقتا مؤقتا وحمله وفصاله تتشوف إليه نفوسهم تتطلعون ويدعون الله أن يخرجه سويا صحيحا فأتم الله عليهم النعمة وأنالهم مطلوبهم. أفلا يستحق أن يعبدوه ولا يشركوا به في عبادته أحدا ويخلصوا له الدين بلانو يقبعوا نبريه إنهم على رقوم عبودياتهم لربهم على الرقاقتهم نو يهونو في آدم وحواء سايهون في ذريته معنا سواء قلنا الشرك في الأقوال أو في الأفعال. أقوال مالتك تسمية وراس من دنا مبالا شباب شرك الطاعة بنلو السن بهون ليلو يتجنوا في الذريانا. ولكن الأمر جاء على العكس فأشركوا بالله نقباتهم قدي الله بعبادة بتشنيا درقوا بالله بعبادة ومعننم لا يقارنا بإخلاص الدين الله المملكون ويال يتكستوقن عكس ما ذكر ما لا يخلق شيئا وهم يخلقون ولا يستطيعون لهم أي لعابديها نصرا ولا أنفسهم ينصرون. فإذا كانت لا تخلق شيئا ولا مثقال ذرة بل هي مخلوقة ولا تستطيع أن تدفع المكروه عمن يعبدها ولا عن أنفسها فكيف تتخذ مع الله آلهة. إذا كانت لملو جوابهم إن هذا إلا أظلم الظلم وأسفه السفيه. إيه هيدلم يظلم ظلمنا يبدل بدلنا يكلنت كلنت እንግዲህ أسفهم أظلمم ምንድናቸው أفعال التفضيل ስለሆኑ ከዚህ በላይ
አምጡ ዲገሙ ቢባል የዙልም አይነት የለም የሞኝነት የጅልነትም አይነት ከዚህ የበለጠ የለም وإن تدعوا أيها المشركون هذه الأصنام التي عبدتم من دون الله عبدتموها إلى الهدى لا يتبعوكم سواء عليكم أدعوتموهم أم أنتم صامتون فصار الإنسان أحسن حالة منها الإنسان أحسن حالة من تلك الأصنام والأوثان لأنها لا تسمع ولا تبصر ولا تهدي ولا تهدى እንዴት ይደረጋ ጀባ ማይሰማ ማያይ እንኳን ሊመራ ብትመራው ማይመራ ይኮያ سبحان الله وكل هذا አሁን ያልነው በአጠቃላይ ያሉ اذا تصوره اللبيب العاقل تصورا مجردا جزم ببطلان الهيتها وسفاهه من عبدها تصور مجرد ምንም ነገር መቅረጹ ብቻ በመቅረጽህ ብቻ የነዚህ ነገሮች ኢላሂያ ባጢል መሆኑንና እነሱን ኢላህ የሚያረጉ ሰዎች ሱፋ መሆናቸውንና በባጢል ላይ መሆናቸውን ትረዳና ታውቃለህ إن الذين تدعون من دون الله عباد أمثالكم الآيات وهذا من نوع التحدي للمشركين العابدين للأوثان كذا نوعنا يقول تعالى إن الذين تدعون من دون الله عباد أمثالكم أي لا فرق بينكم وبينهم فكلكم عبيد لله مملوكون فإن كنتم كما تزعمون صادقين في أنها تستحق من العبادة شيئا بما لتاتشون قدونة يشكوناتشو فادعوهم فليستجيبوا لكم فإن استجابوا لكم وحصلوا مطلوبكم وإلا تبين أنكم كاذبون في هذه الدعوة مفترون على الله أعظم الفرية نزان يقولوا إن نقول إلا اعتراك بعض آلهتنا بسوء قال إني أشهد الله واشهدوا أني بريء مما تشركون من دونه فكيدوني جميعا ثم لا تنظرون إني توكلت على الله ربي وربكم ما من دابة إلا هو آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم يهر لي آية أتشوم قلس على تنقرم لنا معجزات هدم بقلت يتنقر نقر الله يا شباب الله شو آية ما من رسول الله وله آية آية يا شباب اندزا علو يتبالو አሁን እንደሚሏቸው ሀያል የሚባሉ እኮ ነበሩ እነዛን ሁሉ አንድ ሰውዬ ተሐዳው ይሄ አያ ኩብራው አያ ዑዝማ ለይሁድ አለይሂ ሰላም ተሰባስባችሁ እናንተም የምትገዟቸው እስኪ የሆነ ነገር አድርሱብኝ እኔ ተወከልቱ على الله ربي وربكم هذا ما عملوا فيه شيء ስለዚህ ይሄ من معجزات يهود عليه السلام ተቆጥሯል እዚህም ላይ እንግዲህ አሁን የቀራነው ቅድም ወይላ ተፍሲሪ طيب ስለዚህ የሚያረግ የለም ነው እንግዲህ ነገርዮሹ በይነ الرسول صلى الله عليه وسلم وبين قريش እዛው በለበላቸው አልፈዋል ብለው ነው የሚፈስሩት ያገራችን ሙፈስር አሁንም ያው ታላህ ሌላ የሚገዙ ሰዎችም ሆኑ መላእክቶችም ሆኑ ዛፍም ሰማይ ይሄ የምትሏቸው ማንኛውም የምትለው አይደርስልህም ሊደርስ አይችልም አላህ አልሰጠውም አይገባውም የሱ ሐቁ አይደለም ያአላህ ሐቅ ነው አንዲት ነገር ለራሱ ነፍዓን ወላ ضرን የሚመልክ የለም ስለዚህ ስንጣራ አላህን ብቻ ስንገዛም አላህን ብቻ መሆን አለበት وهذا لا يحتاج الى تبيين طيب نعم وهذا لا يحتاج الى تبيين فيه የኛ እንግዲህ በተንኪል الى تبيين فيه الى التبيين فيه ሚል እንግዲህ ብዙ ማብራሪያ አያስፈልገውም فإنكم إذا نظرتم إليها وجدتم صورتها دالة على أنه ليس لديها من النفع شيء فليس لها أرجل تمشي بها ولا أيد تبطش بها أيد انقدي منقصاهن أيدي انقدي جمع سيون منقص لتان مفردም ሲሆን እኮ ያለው ምንድን ነበር
أصلاً منقصنا لكن نزلوا الدال منزلة الأخ حكما نكو أرقوات مفرد ستون دالوا لا يمن عربوا إعراب من أرقنون تغيير أواخر الكلمة آخر ما هنا آيات ندم النيت من دنو بلنا حقيقة سايون حكما طيب المهم أيدين أرجل ندالون مرفوع يالكون على كل الأحوال ولا أيدين فليس لها أيدين تبطش بها ولا أعين تبصر بها ولا آذان تسمع بها فهي عادمة لجميع الآلات والقوى الموجودة في الإنسان يقول له الطينات ስለዚህ እቺ ምን ብዙ ገለጻ ምን ያስፈልገዋል ጊዜ መፍትሄ ተራሷ ያስፈልገውም በማየታችሁ ብቻ የምታውቁት ጉዳይ ነው فإذا كانت لا تجيبكم إذا دعوتموها فهي عباد أمثالكم بل أنتم أكمل منها وأقوى على كثير من الأشياء دليل يا شباب الناس ናቸው የሰሯቸው ማን የቀረጻቸው ይሄን ዋንዛውን የሚጠርበው እኮ ያ شباب እነሱ ራሳቸው ናቸው ይሄንን ያድነናል ብለው የሚሸጡትን ሶሊድ መስቀል እኮ ያድናል ይላሉ ያ شباب ከገባ ማን የጠረበው እንደዚህ የሚያሳልመው እኮ ነው ሶሊቡ ተሸከመው ተሸከመሃል ተሸክሞት ይሄድ ስለዚህ فلأي شيء عبدتموها قل ادعوا شركاءكم ثم كيدوني فلا تنظرون أيجتمعوا أنتم وشركاؤكم على إيقاع السوء والمكروه بي من غير إمهال ولا إنظار እንግዲህ በእኔ ላይ መጥፎንና መጣላውን ነገር ጉዳት ለማስወደቅ ለማስገኘት አንቱም ሹረካኡኩም ተሰባሰቡ ሳታዘገዩን ጊዜ ሳሰቱኝ فإنكم غير بالغين لشيء من المكروه به أتدرسمنا لأن ولي الله الذي يتولاني እንግዲህ إن ولي الله جملة سيكت كالعلة من بلنا كالعلة ያልነው ለዛ ነው አለዛኩ ኢላ صريحا بيون إن سايون ميبالو من دنو ميبالو بلنا أنا نو ميبال عموما هلتم كميبقاباتشو وتايفنا له إن طيب فيجلب لي المنافع يجلب من وراء ويدفع عني المضار تكموچل يامطا ودني ميچلو ጌታዬ አላህ ብቻ ጉዳት የመضራ جمع ነው መضار أو على غير القياس يضارم ሊሆን ይችላል ጉዳቶችንም ሊከላከልልኝ የሚችለው ሊገፈትር ሊከላልኝ አላህ ብቻ ነው الذي نزل الكتاب الذي فيه الهدى والشفاء والنور وهو من توليه وتربيته لعباده الخاصة الدينية قرآن مورد توليه ألوت من موالاته على كل الأحوال لا مشاهدة في الاصطلاح طيب كذا واستناو ባሮቹን እንግዲህ ከመንከባከቡና እነሱን ከማገዙ خاص የሆነ ተወሊያና خاص የሆነ ተርቢያ ከማድረጉ ቁርአንን ማውረዱ وهو يتولى الصالحين الذين صلحت نياتهم وأعمالهم وأقوالهم كما قال تعالى الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور فالمؤمنون الصالحون لما تولوا ربهم بالإيمان والتقوى ولم يتولوا غيره ممن لا ينفع ولا يضر تولاهم الله ولطف بهم وأعانهم على ما فيه الخير والمصلحة لهم في دينهم ودنياهم ودفع عنهم بإيمانهم كل مكروه كما قال تعالى إن الله يدافع عن الذين آمنوا كما سوف يأتي في الحاج وقوله والذين تدعون من دونه لا يستطيعون نصركم إلى آخر الآيتين وهذا أيضا في بيان عدم استحقاق هذه الأصنام التي يعبدونها من دون الله شيئا من العبادة عندما يقباتنا عندما يقباتشو كم يبرروا عن قطعتنا شيئا من العبادة في بيان عدم استحقاق هذه الأصنام التي يعبدونها من دون الله شيئا من العبادة استحقاق مفعول كون استحقاق هذه الأصنام ودفعل تتقطوا استحقاق مصدر شيئا يستحقاق من دونه يا شباب ها مفعولون
ها يتشالل شيئንም ይቻላል استحق له ይቻላል كل استحق له طيب لأنها ليست لها استطاعة ولا اقتدار في نصر أنفسهم ولا في نصر عابديها شيئا من العبادة ما يقبات انجلي راسوان مردات عابدوان مردات أتسلم وليس لها قوة العقل والاستجابة فلو دعوتها إلى الهدى لم تهتدي وهي صور لا حياة فيها قرص بچانو هيوت يللاچو قرصون فتراهم ينظرون إليك وهم لا يبصرون لذلك قالوا يا شباب الذي كسر فجعلهم جذاذا ما لكم لا تنطقون አሁን እኮ يا شباب እነዚህ ሙስሊማን ብለው ብዙ ጀማዓዎች لا يثبتون الكلام لله سبحانه وتعالى ይሄንን ቁርአንን ሲያሰብቱ የማስበታቸው በኩሉ በጣም ይሄ አሻኢራ የሚባሉ ሳይቀሩ ለማቱሪዲያ ሳይቀሩ እና ስለዚህ عدم الكلام ምንድነው ነው ያልነው ያለው ማለኩም لا تنطقون طيب على كل الاحوال صور حياه የሌላቸው صورዎች ብቻ فتراهم ينظرون إليك وهم لا يبصرون حقيقة لأنهم صوروها على صور الحيوانات من الآدميين أو غيرهم እንግዲህ ሰው አስመስለው የሰሯቸው ይኖራሉ وكذلك በበሬ ይሄ ሱረቱ العجل በዛም ይሰራሉ በሌላም ይሰራሉ وجعلوا لها أبصارا وأعداء أكلات كلها شيء يجي قرص على يجو يقرو على لكن هل يأخذ يبتشون بها لا جروتها القرص على أيسم فإذا رأيتها قلت هذه حية فإذا تأملتها عرفت أنها جمادات لا حراك بها ولا حياة إلا أن تحركها فبأي رأي اتخذها المشركون آلهة مع الله ولأي مصلحة أو نفع عكفوا عندها وتقربوا لها بأنواع العبادات فإذا عرف هذا عرف أن المشركين وآلهتهم التي عبدوها ولو اجتمعوا وأرادوا أن يكيدوا من تولاه فاطر السماوات والأرض متولي أحوال عباده الصالحين لم يقدروا على كيده እንግዲህ ችግሩ አላህ እና ተወሊ አርገናለው አላህ ተወሊ ካረገ ተወሊላህ ውስጥ ከገባ እነዛ ሙሽሪኮች እስተሚያመልኳቸው ነገሮች ተሰባስበው አሁን ሰውን እኮ ያንሸራተተው ያለው ይሄ ነው ያጀባ እኛ ደህና ፊአምን ወአማን ኢልማችን የተቃራን መናጃችን ሰው እየተቀበለው አገራችን ከሽርክያት ከቢድዓ እየወጣ እዛው ወደ ጠብረቢዛው ይሄዱ የማይሆኑ ሰዎች ናቸው እነሱ ብቻ እዛ ከሆኑ ያጠፉናል አላህ Subhanahu Wa Ta'ala እንዴት ብሎ ያጠፋል እነዛን አህለል ቢድዓ እነዛን እኮ ኢዳላ ሙስተሚር አላህ ያስተመጨረሻው ድል ይሰጣቸዋል ብለህ ከገመትክ ወንከ ቢላሂ ወንሰው እኛም ይጠብቀን አላህ ማንንም አይጠብቀንም በተለይ ሙስሊሙ ለሐበሻ ሒማያ ጠበቃችን አላህ ብቻ ነው ስለዚህ እንደዛ በማለት ገቡ አሁን ደግሞ ባስ ብሎ ያም ምርከን ታልፎ የና አብዱራህማን ኢብኑ አውፍ የአስሐቡ ሹራ ሲታ የነሱ አይነት ምርጫ ነው ያካር ነው ይያለፍን ነው ምን ይያሉ ህዝቡን አዘቅት የማይጠቅም ነገር ውስጥ አስገብተው ሸባቡ ብዙ ወደ ሱና ወደ አቂዳ የነበረው ይሄ ኮምባክስ የሚባል በውሶላ ጠፍቶበት ተምታቶ ሐያራ ሆነ ይገኝ والله እዛ ላይ ነው ያለው ሸባቡ ያለው ይመጣል እንደዚህ ይላል ያ اخي ያስከውን ሐቅ ላታገኘው ትችላለህ ሊያስነጥቀህ የሚችል ብዙ አለ ለዛ ከነ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዱ عليها ምንድነው ያለው እናጅል አዱ የሚባለው ምን ሆኖ ነው ግብ የሚገባ አለ አንተ ጋር እንድትለቅ አለል አቀል እንኳን እሱን እንዳትጠራው ሐቅ እንዳታሰማ አለል አቀል ይሄም እኮ ረብሃን እንደፈለገ የሚሄድ ከሆነ አንተ ላ አካሂድ እኮ ትክክል አይደለም ካላልከው ሆራቢህ እንደዛ እንዳይባል ብዙ ሰዎች አሉ ብያለሁ ካሁን በፊት ያለል ምንስ ብዙ ጊዜ ከረደያል እና ስለዚህ ሰዎች ሐቅ ዋضح ነው ባሉበት ሐቅ ላይ መጨመርና
استمرار ማድረግ ነው የሚያስፈልገው እንጂ ሐቅ መልቀቅ ትንሽ ነው እኮ ተብሏል ዘወጅዝም ላይ እኮ ስንቀራ ነው ከትልቁ ጎዳና ሲወጣ ይሄ የሂሱን ጎዳና አውጥ ከዚህ ከመስጊድ ስትወጣ እንግዲህ አንድ አስፋልት ካለ የሚገነጠል መንገድ ትንሽ እኮ ነው ربما بخطوه واحده ምን ይላል ከመንገድ እንደዚህ ይልና እየቆየ ምን ይሆናል በጣም ይርቃል አንዱ ይغرب አንዱ ይሸርቅ እንደዚህ ሆኗል ወደዛ የምትጠጋ ከሆንክ አስለን ሽኢታ ማበይ መጀመሪያ ለደፍዕ الضرر ለምን ይያልከ ነበርከው አሁን ደግሞ አይ እንደዛ አይደለም خلاف هذا ይሄንን የሚል ደግሞ ዋቂዕን ማያውቅ ነው ትልና اهل الحق اهل الباطل አርገ ሐቅን ባጢልን ሐቅ አርገ መንኩስ ከልኩዚ ሙጀኺል በዛ አይነት መልኩ ልትጓዝ ሁሉ ስለምትችል አላህ Subhanahu Wa Ta'ala ሙቀልብ القلوب ይያል ዱዓ ማድረግም ያስፈልጋል ኢጅቲሃድ ያስፈልጋል طيب يدرس نعم ስለዚህ ይሄ ከታወቀው ሙሽሪኮች አሊያዎቻቸው ሁላቸውም ተሰብስበው وارادوا ان يكيدوا للتناكل بياسبوا من تولاه فاطر السماوات والارض متولي احوال عباده الصالحين ينسن طبعا እንግዲህ ምን ከባከብ ጌታ የጠበቀው እሱ ተወሊ ውስጥ የገባና ካል ሊተናኮሉ ቢያስቡ لم يقدروا على كيده يا لو جوابنا ولو اجتمعوا له لست جواب طيب أن المشركين وآلهتهم التي عبدوها لو اجتمعوا ولو اجتمعوا ملو ينان أن المشركين واو بتايل لوما واو على ما نور نبر أو لو مثل أن المشركين نعم وآلهتهم التي عبدوها لو اجتمعوا እንግዲህ ولو اجتمعوا غلط ነው ለማለት ያስቸግራል المهم لا شك أن حذف الواو والأولى لو اجتمعوا وأرادوا أن يكيدوا من تولاه فاطر السماوات والأرض متولي أحوال عباده الصالحين لم يقدروا على كيده لم يقدروا እንግዲህ የለው ጀዋብ ነው የሚሆነው لو فعل الشرطان جوابان እዛ ደግሞ ያአነ ምንድነው ይሆናል خبر ነው የሚሆነው የሚመስለው ይሄ ነው ዋው ሁሉም ንስኻ ላይ ያለ አልዋው الأولى የሌለበት ንስኻ አለ የሌለበት አለ ነምን ዋው የለም ያንተ ሷቡስ ላ ዋው የሌለበት ነው ተከከሎ ታይበኛ ዋው ጽፏል ዋው የሚኖረው እንግዲህ ሁለተኛው ወአራዱ የሚለው ላይ አለ لو اجتمعوا ባለው ስለሚተዓተፉ عموما ብዙ ጊዜ እንግዲህ ኢስላህ ያስፈልጋል የቻልነውን ተንቢህ እናደርጋለን የሚያልፈን ይኖራል እዛዛ ላይ ደግሞ ዛኪራችሁን ኢንሻአላህ شهد الهمم يسفلقال طيب لم يقدروا على كيده بمثقال ذرة من الشر يمكن فاتها الذرة تنش قندان مالتنا بلوم يفسروا المهم يضرب به مثل للصغر وللقلة بزه بشباكو ሲተን የሚታየው ነው ተብሏል ሹዓ ዘር ማለት እኮ እሱ ነው በዚህ በእንትኑ አሁን እዚህ ላይ እኮ አቦራኳል ግን አናየው ምናየው በምንድነው ይሄን ማለት ደግሞ አንድ ነገር ሚሳል ፍልከስራው ሚሳል ፍልቂላ ከሆነ ከዛ በታች ከዛ በላይ ማለትን ምን አይል ብለናል አያሲዝ ከዚህ ባነሰም ቢሆን ሊጎዱት አይችሉም ነው طيب لكمال عجزهم وعجزها የሙሽሪኮች መሳናቸው የተሟላ ስለሆነ የዛ ያሊያቶቻቸውም عجز وكمال قوة الله واقتداره يا الله ደግሞ ቁዋው የተሟላና ቁድራው የተሟላ ስለመሆኑ وقوة من احتمى بجلاله وتوكل عليه بالله جلال بالله عظما ደግሞ የተመካ የተጠበቀ በሱ ከለላ የገባ እሱም ቁዋ ስላለው وقيل ان معنى قوله በሌላም ሊፈስሩልን ነው طيب وتراهم ينظرون إليك وهم لا يبصرون مالت قالوا إن الضمير يعود إلى المشركين وتراهم مالت النزان أصنام وشاوثان وتسايون وتراهم من قديه تراوست أنت ألف فعلوا رسول الله صلى الله عليه وسلم يا رسولنا أنت إنهن مشرك وجنت الله يعود إلى المشركين المكذبين لرسول الله صلى الله عليه وسلم
فتحسبهم ينظرون إليك يا رسول الله نظر اعتبار يتبين به الصادق من الكاذب الناس أنتن سملكتوا يستنتنوا صادقوا ككاذبوا من ليبتيتا إيايوينو بله تقمتاتشو على ولكنهم لا يبصرون حقيقتك وما يتوسمه المتوسمون فيك من الجمال والكمال ሲያዩ እንግዲህ ያስተነተኑ ነው ውሸታም እንግዲህ እንደዛ እኮ ነው የሚሉት ያ ሸባብ አብዱላህ ኢብኑ ሰላም መጀመሪያ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሳያቸው ፊታቸውን እንዳየው ፊታቸው ምን አለመሆኑን ተረዳው ነው የሚሉት የውሸታም ፊት አለመሆኑን አወቁት እና እነዚህ ሙሽሪኮችም ስታያቸው ወደ አንተ ሲያዩ አስተንትነው እንግዲህ ነዘረ ተፈኩር አይተው ይሄንን ይረዳሉ ብለህ ትገምታቸዋለህ ላኪን እነሱ የነሱ አይኖችም እንደዛ እንደ አስናሞቻቸው አይኖች ናቸው صادقون እና ካዚቡን የሚለይበት አይነት እይታ ሳያዩ ነው መታያቸው ተፍሲሩ ይህም ሊሆን ሙህተሚል ነው እንግዲህ لا تعارض ሁለቱንም ማዕና ከተሸከመች አያዋ ምን እናረጋታለን ብለናል ቃይዳችን በሁለቱም ይፈሰራል خذ العفو وأمر بالعرف وعرض عن الجاهلين هذه الآية جامعة لحسن الخلق مع الناس እንግዲህ حسن الخلق ጥሩ ሰነ ምግባር የሚባሉትን በአጠቃላይ አዝላ አቅፋ የያዘች አንቀጽ ናት وما ينبغي في معاملتهم ሰዎችን እንግዲህ ሙዓመላ ስናረግ የሚገባው ይሄ አያ ባለው መሰረት فالذي ينبغي أن يعامل به الناس أن يأخذ العفو أي ما سمحت به أنفسهم كسوች እንግዲህ ያሟሉልኝ ሁሉንም ማለት የለብህም ما سمحت به أنفسهم እነሱ እንግዲህ ነፍሶቻቸው የለገሱትን በጎ እሱን ተቀበላለ وما سهل عليهم من الأعمال والأخلاق የገራውን እንግዲህ ከተግባርም ሆነ ከሰነ ምግባር እሱን ትይዛለ فلا يكلفهم ما لا تسمع به طبائعهم جمع طبيعة يا ما فقدلاቸውን ያንን እንዲሰሩ ተክሊፍ ማድረግ የለብህም بل يشكر من كل أحد ما قابله به من قول وفعل جميل أو ما هو دون ذلك إذا تنشم بيهون كقولم بيهون كفعل جميل كوالله مكبال كجميل ما نسي على بيهون بزاو مكبال ويتجاوز عن تقصيرهم تفريط كارجة في جانبك تقصير كارجة مالك ويغض طرفه عن نفسهم نفس እንግዲህ ሁሉም ናቅስ ነው ሲጎል ምንድን ማድረግ አለበት تغض الطرف عنه ولا يتكبر على الصغير لصغاره እንግዲህ ከኔ በላይ የለም ትንሽ ነው ብለ በትንሽ ላይ አለመቅራት ولا يتكبرون ولا يتكبرون يا شباب نعم فالذي ينبغي أن يعامل به الناس أن يأخذ العفو أن يأخذ بالون من التعطف ولا يتكبر على الصغير لصغاره ولا ناقص العقل على ناقص العقل لنقصه ولا الفقير لفقره بل يعامل الجميع باللطف والمقابلة بما تقتضيه الحال وتنشرح له صدورهم ሁሉንም እንደሚገባው ነው ሙቃበላ ማድረግ የሚያስፈልገውና صدورዎቻቸው ደግሞ انشراح በሚያደርጉበት وأمر بالعرف أي بكل قول حسن وفعل جميل وخلق كامل للقريب والبعيد هذا ደግሞ ለዘመድም ለባዳም ለቅርብም ለሩቅም فاجعل ما يأتي إلى الناس منك እንግዲህ ካንተ ወደ ሰዎች የሚመጣውን ነገር የሚደርሰውን ነገር አርግ إما تعليم علم يجعل مفعول يارجنه أو حثا على خير حثا بمن صافي النان ألف صفوبتها لا صافبتها إنما صاف فجعل كون يا شباب ما يأتي تجعل انجدي ولا تتشار عليه سير هذا ما مفعول أول لأنه يأتي صلة إلى الناس منك كانت ودسوت ميمتان ميدرس النجر أرجو من أرجو إما تعليم علمي استمراتون ما يوكن ما ساوك أو حثا على خير النوم صواب من نزله بما للتعطف تعليم باله للتعطف بمفعول من صلة رحم أو بر والدين أو إصلاح بين الناس أو نصيحة نافعة
أو رأي مصيب أو معاونة على بر وتقوى أو زجر عن قبيح أو إرشاد إلى تحصيل مصلحة دينية أو دنيوية እንግዲህ من صلة ባለው እየተዓጠፈ ነው በሚል መድخል ላይ ولما كان لابد من أذية الجاهل جاهل كون ለዛ ነው ያሸበበል ጃሂል ጥላቴን የሚያውቅ አድርግልኝ ይላሉ በእኛ አካባቢ ራሱ የሚጣላኝን ሰውዬ ምን አድርግልኝ ይላል ጸብ ካልቀረ የሚያቅ ሰውዬ ጋር አድርግልኝ ጸቤን ይላሉ የሚያቅ ሰው እኮ ያሸበብ ያውቃል ካወቀ ቢጣላህ እንኳን እንዴት እንደሚጣላህ ያውቃል አሁን ያለው ችግር ደግሞ እንዴት እንደሚጣላ ማያውቅ ይከማል ስለዚህ እዛ ጋር እንዴት ሙፋሃማ ታደርጋለህ ሙፋሃመቱ صعب طيب ስለዚህ لا بد من أذية الجاهل እንግዲህ ሱዓዳ ከማድረጉ ቀረት የሌለው ነገር ሲሆን أمر الله تعالى أن يقابل الجاهل بالإعراض عنه وعدم مقابلته بجاهله بلا شلا نقول جاهل مقابلة زمكم الحلال لنا لهنا إعراب حكم سينقرون في جواب النهي إن الصلاة دل من الله الأجوبة 8 أو 9 ولا تماري جاهلا فتتعب انت لا تماري نهينه جاهلا مفعول به فتتعب لإطلاق الفمنات عليه فتتعب ያለው ውጤቱ ምንድነው የሚሆነው ትደክማለህ ስለዚህ እየሰማህ እንዳልሰማህ መሆን فمن آذاك بقوله أو فعله لا تؤذيه ومن حرمك لا تحرمه دي በአባባልም በተግባርም ሊሆን ይችላል አባባል ላይ እኮ ቀላል ነው ያሸበው ይረብሽህን አትረብሽ የጎዳህን አትግዳ ይቀላል ግን ተግባር ላይ ሲመጣ አስቸጋሪ ነው المهم يالو ያሉት معنى الآية ይሄ ነው وكذلك يكلكلهن اتكلكل باعتي من حرمك كون ሲፈስሩ አያውን ይሄ እንግዲህ በዚህ ፈስሮላችሁ ጅብሪል በዚህ ፈስሮላችሁ እያሉ የሚያመጡት አثار አለ የሰበተው ይሰብታል ያልሰበተው ይቀራል ومن قطعك فصله ليس الواصل من بلا النبي صلى الله عليه وسلم بالمكافئ ولكن الواصل من إذا قطعت رحمه صلاه قرتهن مقرد ሳይሆን የቆረጠህን መቀጠል ومن ظلمك فعدل فيه ظلم ያረጋውንም እንግዲህ ምንድነው የምናረጋው ብለናል ያ ሸባብ عدل حتى مع الظالم የሚዘልምህ ጋር እንኳን عدل መጠቀም ነው ያለብህ ፍትህ እንግዲህ ሸሪዓችን ለሁሉም ተስማሚ ስለሆነ የዘለመ እንግዲህ ከተዘለምክ እኮ ሶስት ነገር አለህ ብለናል አንደኛ احسن عفو ማለት واضح يا شباب تعفو عنه تسامح سن እየተባለ ሌላ بالمثل ተፈቅዷል አንተ ዘልሞኛል ብለህ ከዘለመህ በላይ ካረክ ዛሊም ነህ اعتديت እሱ حرام ስለዚህ ስትዘለም አንተ عفو بتل الله سبحانه وتعالى بعفو تعزن እንጂ ለባሪያው አይጨምረውም ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም فيما صح عنه አይ እኔስ እየተዘለምኩስ ካልክ እንደውም አንዳንድ ጊዜ عفو መስላህ ላይ ኖረው ይችላል ሐቅህን መወጣት ግድ ሊሆን ሊልብህ ይችላል ሰውየው እንግዲህ ምን ከሆነ ሙስተፊዝ ምናምን ከሆነ አሁን አፉ ማለት በዛው በዙልም አንተን እንደቂል እንደምን የሚያረግህ ከሆነ كما يحال اكثر الناس الان ዝም ብለህ እኮ ስታልፈው ምን ያያሃል ይሄ መስጊድ ደረሳ ድርውሽ ይላል ምንም የሚያውቀው የለም ይልና ሊናፈጥብህ ይፈልጋል እሱን አፉ ማለት መስላህ አይደለም አይቻልም ሐቅህን መውሰድ ምንድነው ነው የምንለው እዛ ሰዓት ላይ ዋጅብ ነው እንደዛ ካልሆነ ግን አንተ غض الطرف ስታረግለት አይ የሰውዬ እኮ ማድረግ ይችላል እኔስ እሱ የሚፈራውን አላህ አልፈራም እንዴ ብሎ ሚከለከል ከሆነ እዛ ላይ አፉ ምን ሆነ መስላህ አለው እንደውም አፉ በጣም ትልቅ ደረጃ አለው ስትበቀል ግን بمثل ما اعتدى عليكم عدل ማለት እኮ ይሄ እዛው በተደረከው ለጥማ باللطم ጥፊ ከሆነ አፉ ብትል አፍضل ነው አፉ አለልም ካልክ ጥፊ መጥቶ በዱላ መምታት አትችልም አይደለም እንለው ስለዚህ خذ العفو وامر بالعرف وعارض عن الجاهلين ብዙ ተፍሲር አላት መካሪም الاخلاقን በሙሉ ሰብስባ ያዘችናት ይያሉ ነው በሰማነው እንጠቀም አላህ አድርገን نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد